ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئىلھام توختىغا ساخاروف مۇكاپاتى ئۇيغۇر يېزىقىدا بېرىلدى. مۇز ئارىسىدىن جەسىتى تېپىلغان 5 ياشلىق بالىنىڭ ئانىسى غۇلجىدىكى تۈرمىدە، دادىسىنىڭ لوپ ناھىيەسىدىكى لاگېردا ئىكەنلىكى دەلىللەندى. ياپونىيەلىك كارتونىست ئۇيغۇرلار ھەققىدىكى چاتما كارتون رەسىملىرىنى ئېلان قىلدى. قاھىرە بىلەن بۇخارا 2020-يىللىق ئىسلام دۇنياسى مەدەنىيەت پايتەختى بولۇپ سايلاندى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 18-دېكابىر كۈنى ياۋروپا پارلامېنتىنىڭ ستراسبۇردىكى مەركىزىدە ئىلھام توختىغا بېرىلگەن ساخاروف مۇكاپاتىنى تارقىتىش مۇراسىمى داغدۇغىلىق ئۆتكۈزۈلدى. 24-ئۆكتەبىر ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئەڭ ئالىي كىشىلىك ھوقۇق مۇكاپاتى بولغان ساخاروف مۇكاپاتىنىڭ خىتاي تۈرمىسىدىكى ئۇيغۇر ئۆكتىچى زىيالىيسى ئىلھام توختىغا بېرىلگەنلىكى ئېلان قىلىنىپ، دۇنيا مەتبۇئاتلىرىدا زور غۇلغۇلا قوزغىغان. شۇنىڭدەك ئۇيغۇرلار ۋە خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدىكى جازا لاگېرلىرى مەسىلىسى خەلقئارا جەمئىيەتنىڭ يەنە بىر قېتىم دىققەت نۇقتىسىغا ئايلانغان ئىدى. مۇراسىمغا ياۋروپا پارلامېنتىنىڭ 750دىن ئارتۇق ئەزالىرى قاتناشقان بولۇپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر ئىلھام ۋە ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ رەئىسى ئەنۋەرجان قاتارلىقلارمۇ قاتناشقان. جەۋھەر ئىلھام زالغا كىرگەندە، پۈتۈن پارلامېنت ئەزالىرى ئورۇنلىرىدىن تۇرۇپ، ئالقىش سادالىرى بىلەن قارشى ئالغان. نەق مەيدان خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، بۇ مۇراسىم تولىمۇ ھەيۋەتلىك ئۆتكۈزۈلگەن بولۇپ، ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسى داۋىد ساسسولو ئەپەندىدىن كېيىن جەۋھەر ئىلھام سۆز قىلىپ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ ساخاروف مۇكاپاتىنى دادىسى ئىلھام توختىغا لايىق كۆرگەنلىكىگە رەھمەتلىرىنى بىلدۈرگەن. ئۇ سۆزىدە ئىلھام توختىنىڭ ھاياتى، پائالىيەتلىرى، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى، مىليونلىغان ئۇيغۇرلارنىڭ خىتاينىڭ جازا لاگېرلىرىدا تارتىۋاتقان زۇلۇملىرىنى تەپسىلىي ئاڭلاتقان. ئۇنىڭ سۆزى ئاخىرلاشقاندا، پۈتۈن زالدا يەنە بىر قېتىم ئالقىش سادالىرى ياڭرىغان. ئىلھام توختىغا بېرىلگەن ساخاروف مۇكاپاتىنىڭ گۇۋاھنامىسىنى ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسى داۋىد ساسسولو ئەپەندى ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەرگە ئۆز قولى بىلەن تەقدىم قىلغاندا، مۇراسىم زالىنى يەنە بىر قېتىم ئالقىش سادالىرى قاپلىغان. ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسى داۋىد ساسسولو سۆزىدە، بىز بۇ مۇكاپات ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنى ئىلھام توختىنى دەرھال قويۇپ بېرىشكە ۋە ئاز سانلىق مىللەتلەرنىڭ ھەق-ھوقۇقىغا ھۆرمەت قىلىشقا چاقىرىمىز، دېگەنلەرنى سۆزلىگەن. كىشىنىڭ دىققىتىنى ئالاھىدە جەلپ قىلىدىغىنى مۇكاپات لەۋھەسىنىڭ ئۇيغۇر يېزىقىدا يېزىلىشى. لەۋھەگە ياۋروپا پارلامېنتى 2019-يىللىق ساخاروف مۇكاپاتىنى ئىلھام توختىغا، يەنى ئۇنىڭ ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقى ئۈچۈن باتۇرانە ئېلىپ بارغان كۈرىشىنى ۋە تەمكىن بىر ياراشتۇرۇش ئاۋازى بولغانلىقىنى ئېتىراپ قىلغانلىقى ئۈچۈن تەقدىم قىلدى، دېگەن خەتلەر يېزىلغان. مەلۇم بولغىنىدەك، ئىلھام توختى بۇ يىل 30-سېنتەبىر كۈنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋاسلاۋ خاۋېل ئەركىنلىك مۇكاپاتىغا ئېرىشكەن. ئۇنىڭ ئارقا-ئارقىدىن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئالىي مۇكاپاتلىرىغا نائىل بولۇشى خەلقئارانىڭ دىققىتىنى جەلپ قىپلا قالماي، ئۇيغۇر جامائىتىنىمۇ كۆپ سۆيۈندۈرمەكتە. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، 16-دېكابىر كۈنى ئىجتىمائىي تاراتقۇلاردا بىر كىچىك بالىنىڭ جەسىتىنىڭ مۇز ئارىسىدىن چىقىرىلىۋاتقانلىقى ۋە ئەتراپتىكى كىشىلەرنىڭ يىغلاۋاتقانلىقى كۆرسىتىلگەن بىر سىن كۆرۈنۈش تارقالغان. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرلىرىنىڭ ئىجتىمائىي ئاخباراتلاردىكى يىپ ئۇچلىرىغا ئاساسەن ئېلىپ بارغان تېلېفون زىيارەتلىرى داۋامىدا مەزكۇر پاجىئەنىڭ لوپ ناھىيە سامپۇل يېزا قارقى كەنتىدە يۈز بەرگەنلىكى، بالىنىڭ ئانىسىنىڭ غۇلجىدىكى بىر تۈرمىدە، دادىسىنىڭ بولسا لوپتىكى لاگېردا ئىكەنلىكى، بالىنىڭ 5 ياش ئىكەنلىكى، ئىسمىنىڭ نەسرۇللا ئىكەنلىكى ۋە لوپ ناھىيەسىنىڭ سامپۇل يېزا قارقى كەنتى نوپۇسلۇق ئىكەنلىكى دەلىللەنگەن. مۇخبىر يىپ ئۇچلىرىغا ئاساسەن لوپ ناھىيەسىگە قارىتا بىر قاتار تېلېفون زىيارەتلىرى ئېلىپ بېرىپ، يېزىلىق ساقچىخانا ۋە يېزىلىق ھۆكۈمەتنىڭ تورلاردىكى تېلېفون نومۇرلىرى ئىشلىمىگەندىن كېيىن، مەزكۇر يېزىدىكى ئاھالىلەرگە تېلېفون قىلىش ئارقىلىق، ئاھالىلەردىن بىرى مەزكۇر پاجىئە ھەققىدە ئۆزى تەۋە كەنتتە مەخسۇس يىغىن ئېچىپ خەۋەر قىلىنغانلىقىنى بىلدۈرگەن. سامپۇل يېزىسىدىكى كەنت كادىرلىرىدىن بىرىنىڭ بايان قىلىشىچە، نەسرۇللانىڭ دادىسىنىڭ ئىسمى يۈسۈپ توختى، ئانىسى بۈۋى پاتەم تۇرسۇن روزى ئىكەن. نۆۋەتتە 28 ياشلىق يۈسۈپ توختى لوپتىكى لاگېردا، 27 ياشلىق بۈۋى پاتەم غۇلجىدىكى بىر تۈرمىدە ئىكەن. بۈۋى پاتەم 2 يىل بۇرۇن ئاتالمىش قانۇنسىز دىنىي تەبلىغقا قاتناشقانلىقى ئۈچۈن 10 يىللىق كېسىۋېتىلگەن. يولدىشى يۈسۈپ توختى ئايالىنىڭ ئاتالمىش جىنايىتى سەۋەبلىك تەربىيەلەشكە ئەكېتىلگەن. ئائىلىدىكى يالغۇز بالا نەسرۇللا كېسەلجان بوۋىسى بىلەن مومىسىنىڭ بېقىشىدا قالغان. 71 ياشلىق بوۋاي مەتتوختى ئىمىن بىلەن 68 ياشلىق موماي قەمەر سايىمنىڭ بالىغا ئەگىشىپ سىرتقا چىققۇدەك ھالى بولمىغانلىقى ئۈچۈن، بالىنىڭ ئۆستەڭگە چۈشۈپ كېتىشى قازاسىدىن قوشنىلارنىڭ ۋاسىتىسى بىلەن بىر كۈن كېيىن خەۋەر تاپقان. مەلۇم بولۇشىچە، ئەتراپتىكى ئاھالىلەر ئارىدىن 5 كۈن ئۆتكەن بولسىمۇ، ئەمما نەسرۇللانىڭ تۈرمە ۋە لاگېرلاردىكى ئاتا-ئانىسىنىڭ بالىسىنىڭ يۈزىنى كۆرۈش ياكى دەپنە مۇراسىمى ئۆتكۈزۈش ئۈچۈن ئۆيگە قايتقانلىقى ھەققىدە ھېچقانداق ئۇچۇر ئالالمىغان. ياپونىيەلىك رەسسام تومومى شىموزۇنىڭ بىر ئۇيغۇر ئايالنىڭ گۇۋاھلىقى ناملىق چاتما كارتونلىرى ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلىنغاندىن كېيىن، كۆرۈلۈش قېتىم سانى تېز سۈرئەتتە كۆپەيگەن. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ 16-دېكابىر خەۋەر قىلىشىچە، تومومى شىموزۇنىڭ لاگېر شاھىتى مېھرىگۈل تۇرسۇننىڭ 2017-يىلدىن 2018-يىلغىچە بولغان ئارىلىقتىكى تۈرمە ۋە لاگېرلاردىكى كەچمىشلىرى ئەكس ئەتتۈرۈلگەن چاتما كارتون رەسىملىرىنىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردا كۆرۈلۈش قېتىم سانى 2 مىليون 600 مىڭ قېتىمدىن ئېشىپ كەتكەن. بىر ئۇيغۇر ئايالنىڭ گۇۋاھلىقى ناملىق چاتما كارتون ياپونىيەلىك رەسسام تومومى شىموزۇ خانىمنىڭ ئۇيغۇرلار ھەققىدە ئېلان قىلغان ئىككىنچى پارچە كارتون ئەسىرى بولۇپ، بۇندىن ئىلگىرى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان بۇ دۆلەتنىڭ نامىنى ھېچكىم ئېغىزغا ئالمايدۇ ناملىق چاتما كارتون رەسىمىنى ئېلان قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى ۋەكىلى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئىلھام مەھمۇت ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، رەسسام تومومى شىمىزۇ خانىم 2 يىلدىن بۇيان ئۇيغۇرلار ۋەزىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان مەخسۇس چاتما كارتونلارنى ئېلان قىلىشقا باشلىغان. ئۇ يەنە ئۇيغۇر ۋەزىيىتىگە يېقىندىن كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ياپونىيەلىك پائالىيەتچىلەرنىڭ بىرى بولۇپ، ئىلھام مەھمۇت ئەپەندى بىلەن بىرلىكتە ياپونىيە تاراتقۇلىرىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى سۆھبەت پروگراممىلىرىغا كۆپ قېتىم قاتناشقان. شىمىزۇ خانىم ئۆزىنىڭ ئۇيغۇرلار ھەققىدە تېخىمۇ كۆپ ئەسەرلەر يارىتىش پىلانى بارلىقىنى بىلدۈرۈپ، ئۇيغۇرلار توغرىسىدا تېخىمۇ كۆپ كارتون رەسىملىرىنى سىزماقچى ئىكەنلىكىنى، كېلەر يىل ئىچىدە ئۇيغۇرلارغا ئائىت كارتون رەسىملىرىنى كىتاب شەكلىدە نەشر قىلىدىغانلىقىنى، ھازىرمۇ گۇۋاھلىق بېرىۋاتقان ئۇيغۇرلاردىن كۆپلەپ ماتېرىيال توپلاۋاتقانلىقى، شۇنداقلا ئۇيغۇرلارنى تونۇشتۇرىدىغان تېخىمۇ روشەن، ئېنىق، چۈشىنىشلىك بىر كارتون كىتاب نەشر قىلىش ئۈمىدى بارلىقىنى بىلدۈرگەن. مىسىرنىڭ پايتەختى قاھىرە بىلەن ئۆزبېكىستاننىڭ بۇخارا شەھىرى 2020-يىللىق ئىسلام دۇنياسى مەدەنىيەت پايتەختى دەپ ئېلان قىلىندى. ئىسلامىي مائارىپ، پەن ۋە مەدەنىيەت تەشكىلاتى تۇنىستا چاقىرىلغان 2019-يىللىق ئىسلام دۇنياسى مەدەنىيەت پايتەختى يېپىلىش مۇراسىمىدا قاھىرە بىلەن ئوتتۇرا ئاسىيا رايونىدىكى بۇخارانىڭ 2020-يىللىق ئىسلام دۇنياسى مەدەنىيەت پايتەختى دەپ بېكىتىلگەنلىكىنى ئېلان قىلدى. يېپىلىش مۇراسىمىدا سۆز قىلغان ئىسلامىي مائارىپ، پەن ۋە مەدەنىيەت تەشكىلاتى باش مۇدىرى سالىم ئىبنى مۇھەممەد ئەل مالىك مەزكۇر پائالىيەت ئارقىلىق ئىسلام دۆلەتلىرى ئارىسىدا مەدەنىيەت گۈللىنىشىنى قوللاشنى نىشان قىلغانلىقلىرىنى بىلدۈرۈپ، تۇنىسنىڭمۇ ئۇزۇنغا سوزۇلغان ئىسلامىي ئۆتمۈشى ۋە مەدەنىيەت بىرىكمىسى يۈزىسىدىن 2019-يىللىق مەدەنىيەت پايتەختى دەپ بېكىتىلگەنلىكىنى خاتىرىلىتىپ، ئىسلامىي مائارىپ، پەن ۋە مەدەنىيەت تەشكىلاتىنىڭ ئىسلام ئىلىملىرى ۋە كۈلتۈرىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئالاھىدە كۈچ چىقارغان ئىبن خەلدۇننىڭ تۇنىستىكى ئۆيىنى رېمونت قىلىدىغانلىقىنى ئەسكەرتتى. تۇنىس مەدەنىيەت مىنىستىرى مۇھەممەد زەينۇل ئابىدىن بولسا ئىسلام دۇنياسىدا مەدەنىيەت سىياسەتلىرىنىڭ گۈللەندۈرۈلۈشىنىڭ ئەھمىيىتىگە ئىشارەت قىلىپ ئۆتتى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.